اسلام عليڪم مان آهيان مير حسن سولنگي توهان ڏسي رهيا آهيو ايڇ ڊي ٽي وي ميري ايڇ ڊي ٽي وي کي لائيڪ ڪيو سبسڪرائب ڪيو شيئر ضرور ڪجو اڄوڪو مهل هڪڙو توهان کي ڏيکاريون ٿا حضرت بري پير جو لڳ دلور ٻولي بري پير دلور ٻولي ٽنڊو آدم لڳ ۽ هلو ته ملاکڙي جي طرف. گلزار Ali Khan Kaloi, chairman U C Mansura, منهنجو مهربان الله جان ڪلوئي لکيو، حضرت گلزار علي خان ڪلوئي صاحب جن وڏي سنگت آ ۽ مهمان يار دوست پهلوان سيدي ۽ بمبرو. بلوان سيدي ۽ بلوان بمبلو ته آء آء سيدي ته سيدي هوندي ڪڪر ته ٺڪري واريون گهنٽيون بلوان سيدي ۽ بلوان بمبلو بلوان بمبلو ۽ بلوان سيدي. لڳي تياري واهه سيدي ۽ بلو بلوچستان جو مقابلو آهي. هوشيار راٺي سيدي ۽ پهلوان حاجي ميسن بمبلو. انهي مان ڏاڍا جان ڇڏائي پيو ڏسندا آهيو انهي ڳالهه ۾. پهلوان غلام نبي سيدي، حاجي ميسن بمبلو، هي سيدي لاسي سيدي آ، رس گولو بلوچستان جو هوشيار سيدي ۽ مرضي وارو آهي. سيدي جڏهن موڪل ڏي بمبرا. پهلوان حاجي ميسن بمبلو، هي سيدي آ لاهه ڪڍيا. پوين زمين سيدي ۽ راء سيدي مول پهرين مقابلو سگهجي هيڏانهن خان مير شورو ۽ دلدار بندرو ضلعي سنڌ جو قلعو پهلوان دلدار بندرو ۽ خان مير شورو پوين زمين سيدي ۽ راشد کٽياڻ مول پهرين مقابلو سگهجي هوشيار سيدي خبردار کٽياڻ پوين راشد سيدي. ارباب خاصخيلي ۽ مدن ٻٻر بل جو مقابلو ڪندا. ارباب خاصخيلي ۽ مدن ٻٻر ڪندا بل جو مقابلو. پهريون راشد کٽياڻ ۽ زمين سيدي، هوشيار سيدي، خبردار بم کٽياڻ، هيڏانهن خان شورو ۽ دلوار ٻٻرو، زمين سيدي ۽ راشد کٽياڻ. ووالي وارو سيديء جو ۽ سيٺ ڀيمارام، سيٺ چنارام، سيٺ ويجي، انهن جون مهربانيون ۽ سيٺ ڪرشن جون مهربانيون، ڀڳوان سيدي ۽ ڀڳوان کٽياڻ، بالن ڀيل ۽ گلزار مقابلو ڪندا. واهه کٽياڻ واه، واهه کٽياڻ واه. آخري علي جائي ملاکڙو آ. دوستو قسم خدا جو مير حسن ڀنڀرو من يا گلبار ڀنڀرو من هي جيڪو وڏن وارن واري بلا اهو وڏو حرامي من دوستو شورا. آئون ڪري ويل هون سيدي ڪري ويو هڻ هوشيار جي بچاء جي هو صفا ڪم لهي پيو هوشيار جي ان بمبري جي دست جو منهنجا رت جا ڪڻا وچن. پهلوان ڇوڙو ۽ پهلوان بمبرو گلبار بمبرو نوجوان انصاف جو. دوران شورو ۽ دوران دلدار ڀنڀرو، پهلوان ڀنڀرو ۽ پهلوان شورو مير گنگنامي روز حيات خان بابي جو فرزند مشهور ڳالهه مير امين حسن جو. پهلوان سيارو ۽ پهلوان ڌنڌلو، سيارو ۽ ڌنڌلو۔ پهلوان سيارو ۽ پهلوان ڌنڌلو، پهلوان سيارو ۽ پهلوان ڌنڌلو، پهلوان سيارو، سيارو جي ڪاريگري لڳي ٿو۔ پهلوان خان ۽ سيارو ۽ گلباغ ڌنڌلو، هوشيار ڌنڌلا، خبردار سيارا، پهلوان خان ۽ سيارو ۽ گلباغ ڌنڌلو، پهلوان خان ۽ سيارو، گلباغ ڌنڌلو، مل پهرين مقابلو سخت، هوشيار سيارا، خبردار ڌنڌلا، پهلوان خان ۽ سيارو ۽ گلباغ ڌنڌلو، هوشيار سيارا، خبردار ڌنڌلا، پهلوان خان ۽ سيارو ۽ گلباغ ڌنڌلو، هن قدر ڪو راشد علي کٽاڻو. پهلوان خان ۽ سيارو ۽ گلباغ ڌنڌلو، با ڌنڌلا جي ڪارڪني، با سيارا قدر کٽاڻو۔ پهلوان خان صاحب، خان بهادر خان ۽ سيارو ۽ ضلعي سانگهڙ قلعو پهلوان گلباغ ڌنڌلو، هوشيار ڌنڌلا، خبردار سيارا، هوشيار ڌنڌلا، خبردار سيارا، پهلوان خان ۽ سيارو ۽ گلباغ ڌنڌلو، هوشيار ڌنڌلا، خبردار سيارا، آ پٽ ڌنڌلا، آ سيارا، زار ڌنڌلا، راء ڏسو ڌنڌلو، گلباغ ڌنڌلو، خان ۽ سيارو. راشد کٽياڻ ۽ ضمير سيدي. پهلوان ضمير سيدي ۽ ياسر کٽياڻ ملهه پهرين مقابلو سخت، هوشيار کٽياڻ خبردار سيدي، هوشيار سيدي خبردار کٽياڻ ملهه پهرين مقابلو سخت، راشد علي کٽياڻ. دوست نالو نه ٻڌايو سو ڏنو علي نالو. ضمير سيدي ۽ ياسر کٽياڻ ملهه پهرين مقابلو سخت، هوشيار کٽياڻ خبردار سيدي. سردار فخر خاصخيلي ۽ محمد زمن مگر پهلوان. دوستو جي مھل وڻنو ته لائيڪ ڪيو سبسڪرائيب ڪيو شيئر ضرور ڪجو. هوشيار سيدي خبردار کٽياڻ. اهڙا مزيدار ملاکڙا ارباب ڏسڻ فخر لاء. خاصخيلي محمد زمن مگر پهلوان ضمير سيدي راشد علي کٽياڻ. وطن سيدي پهلوان سيدي ۽ پهلوان راشد علي کٽياڻ ۽ حاجي حمير مگسي پنجاب مان ڪوڏيو ڏي. ڦري وٺ هن پاسي ڦري وٺ. انهن جو دل ٿي ويو. سو سو وينا وانو سو چونا وانو سو هي ديولو سو ۽ مون کي راڻي آ رئيس غلام علي خان مري رئي باغي رسول خان ڀائٽيو پهلوان سولو ۽ بنگلو رئيس غلام علي خان مري صاحب جو مون کي اعلان. پهلوان خان بن سورو ۽ دلدار بنگلو هوشيار بنگلا خبردار سورا ملڪ علي شير جو پيا ڳوٺ. سيٺ چنارام، سيٺ ڏيجيرام ۽ مدد الله علي جوڙي جا 300 رپيا. شاهه محمد خان ڪلهوڙي 500 رپيا ڏنا راشد علي کٽياڻ کي. پهلوان زمين سيد، پهلوان خان بن شيرو ۽ دلدار گنو، زمين سيدي ۽ بالن ٻين مقابلو ڪندا. حسين شيرو، خبردار گنورا، مان دماغ. پهريان خان صاحب خان محمد شورو ۽ گلزار ڌنو ضلعي سانگهڙ جو زبردست راء بندر آزاد شورا هٿ ملا پيا لڳي. پهلوان گلزار ڌنو ضلعي سانگهڙ جو زبردست پهلوان گلزار ڌنو ۽ جان شورو خان محمد شورو هوشيار شورا خبردار بندرا پهلوان خان محمد شورو ۽ گلزار ڌنو هوشيار بندرا خبردار شورا. پهلوان خان محمد شورو ۽ گلزار بندرو ضلعي سانگهڙ جو زبردست پهلوان گلزار بندرو. بندرو ۽ شورو مقابلو آ هوشيار شورا خبردار بندرا. شورو ڪونڪي بندرو سلام هوشيار بندرا خبردار شورا. پهلوان خان محمد شورو ۽ گلزار بندرو. خان شورو گلبار بندو مل پوئين مقابلو سخت هوشيار شورا خبردار بندڙا. هوشيار بندڙا خبردار شورا پهلوان خان محمد شورو ۽ گلبار بندڙو هوشيار شورا واه شورا واه شورا سڄڻ بند. حاجي رشيد خان ڀاٽيا. غلام محمد غلام 500 اويس غلام علي خان مري حاجي اويس حاجي رشيد خان جو ڀائٽيو اويس غلام علي خان مري گوريا موڪليا 500 پهلوان سيدي ۽ بنگلو. اڙي اهو ڇا پيو ڪرين؟ پهلوان سيدي ۽ بنگلو سيدي ۽ پکيون لڳن پيون. سيديا هانڊي کي مرداري آهن. پهلوان سيدي ۽ پهلوان بنگلو. پهلوان ميرو خان بنگلو ضلعي سانگهڙ جو قلعو. سانگهڙ جو قلعو ته پاڻ کي مالڪ آئون هاڻي سجاڳ ٿي ويو. سيدي اسڪول ۾ لڳل ڪئي آ پهلوان. بابا منهنجو پنهنجو مال ڀلي لوڏيان. سيدي اسڪول ۾ لڳل ڪئي آ. گانو سڌيا لڳي پيو. پهلوان حاجي حسن بنگلو ۽ غلام نبي سيدي. حسن سيدي خبردار بنگلو. ها ها پٽ بنگلا. ها سيدي. سيدي رٻڙا. پهلوان غلام نبي سيدي ۽ مير حسن بنگلو. گهرو سان گڏ اڪيلو پهلوان مير حسن بنگلو ۽ غلام نبي سيدي. هوشيار سيدي خبردار بندرا. هوشيار سيدي خبردار بندرا. پهلوان غلام علي سيدي ۽ حاجي ميرحسن بندرو. حاجي ميرحسن بندرو. پهلوان بالن ڀيل ۽ جميل سيدي. هاڻي مقابلو ڪندو خان محمد خان محمد شورو. ۽ دلدار بندرو. چوران بالن دين زمين سيدي ملڪ المدينه. چوران زمين سيدي ۽ بالن دين ملڪ جو مقابلو سخت هوشيار دين فٽبال سيدي. چوران زمين سيدي ۽ بالن دين هوشيار دين خبرداري. ۽ ٻارن ڌيء ۽ پهرين عمر ۾ مددگار ۽ گهمڻ ٻئي مائٽن جي اڳيان ڏيئا 15 کي گهمڻ کي ۽ 15 کي مدد کي بل 3000 ۽ ٽيون وارا جوڙ گل وڳڙن سان سائين شوڪت صاحب ٽي جوڙا مل گهڻا لڳا. علي بخش ملڪاڻي ۽ سائين شوڪت شاهه فائنل گيم کيلي رهي. پهريون بني سيدي ۽ بالن ڀيل حسين ڀيل گهمڻ لي گهمڻ لي حسين. جميل.